ਉਹਨਾਂ ਦੇ ਫੌਰਨ ਬਾਅਦ ਡਾਕਟਰ ਜਨਾਬ ਕਲਬ ਆਪਦੀ ਕੌਸਰੀ ਸਾਹਿਬ ਆਪ ਸਰਗੋਦਾ, ਔਰ ਉਹਨਾਂ ਦੇ ਫੌਰਨ ਬਾਅਦ ਜਨਾਬ ਇਲਾਮਾ ਕਿਬਲਾ ਮੁਹੰਮਦ ਅਸਗਰ ਜਜ਼ਾਲਨੀ ਸਾਹਿਬ, ਔਰ ਆਖਰ ਤੇ ਸਰਮਾਇਆ ਮਿਲਤ ਜਾਫਰੀਆ ਖਤੀਬੇ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਜਨਾਬ ਇਲਾਮਾ ਕਿਬਲਾ ਅਲੀ ਨਾਸਰ ਹੁਸੈਨੀ ਆਫ ਤਰਹਾਰਾ ਪੜ੍ਹੋ ਸਲਵਾਤ ਉੱਚੀ ਆਵਾਜ਼। دعا برائے حجت خدا، بسم اللہ الرحمن الرحیم، اللہم کل ولی کل حجت ابن الحسن صلوات و علیہ وعلا ابائہ فی حاضر ساعت وفی کل سا، ولی و حافظ و قائد و ناصر و دلیل و عینہ، حتی تسکنہ ارزقہ و تنبہ و تمتعو فیہا طویلہ، اللهم بحق فاطمة الزهراء سيدة النساء العالمين صلوات مل کے سارے سر۔ بہت ہی مختصر جی ڈیوٹی بانی دی حیثیت نال میرے بھائی جان مہمان تشریف فرمانے صلوات مل کے سارے صاحبان پڑھو جی۔ اللهم نعرہ تکبیر، مل کے بولو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، مل کے صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الحمد لله الذي جعلنا من المتمسكين أمير المؤمنين، الصلاة والسلام على وصيه ووزيره وناصر نبوته أمير المؤمنين نار حيدري، الصلاة والسلام على سيدة الجليل دل مخدوم دل محروم نہیں آگ بجدی تڑیاں دھیاں توں تے ساڈی گھر بابا امداد ہے دستور، جو اوکھے ویلے آندے خون دے رشتے یاد۔ میں زندگی جتنی جلدی نہیں پڑھیا جتنی جلدی اج پڑھنے میرے مہمان بیٹھے، بڑے مارے مسلمان علی دیاں دھیاں، قتل شبیر تو بعد اے تھکے نہیں، علی دی دھی دے خیمے دے پاسے ٹردے بھی پین، ایک بہن پیا دن لوٹو تبرکات علی و بتول کو، قیدی بنا کے لے چلو آل رسول کو۔ شام غریب ایڈی اوکھی رات جناب رباب وین کی تن، علی دی آلیا دھی وین کر کے پیا دن بھرجائی اماں اگے ہی ہو جا وین نو کیتے، اکبر نو برچھی لگی آئی تو ہی ہو جا وین نہیں کیتے، قاسم اجے زندہ ہی ہو دی لاج تے گھوڑے بھج گئے تو ہی ہو جا وین نہیں کیتے، ہون کیڑی اوکھی بن گئی ہے تے رو رو کے پیا دن علی دی دھی اگے پتراں دی گل لائی من سکینہ نہیں لبدی۔ سید سجاد سجدے چ بیٹھیاں اوتھے آئیں جتے سید الساجدین بیٹھیاں، تے رو رو کے پیا دن زین العابدین سید الساجدین سر چا من سکینہ نہیں لبدی، سجاد کیڑے پاسے ٹورا من سکینہ مل سی، فرمایا ماں مقتل والے پاسے ٹرو، علی دی دھی غازی دے بعد
ਮਖਤਲ ਵਾਲੇ ਪਾਸੇ ਟੁਰੀਏ। ਪਹਿਲਵੈਣ ਕਰਕੇ ਪਿਆ ਦਿਨ ਸਕੀਨਾ ਬੋਲ ਮਾਰ ਰੁੱਲ ਗਈ ਈ। ਦੂਜਾ ਵੈਣ ਕਰਕੇ ਪਿਆ ਦਿਨ ਸਕੀਨਾ ਬੋਲ ਮੈਂ ਮਦੀਨੇ ਵਾਲੀ ਜ਼ੈਨਬਾ। ਕੋਈ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਆਇਆ ਉਸ ਵੇਲੇ ਬੋਲੀਏ ਸਕੀਨਾ, ਜਿਸ ਵੇਲੇ ਆਲੀਆ ਸੈਣ ਫਰਮਾਇਆ ਸਕੀਨਾ ਮੇਰਾ ਗਾਜ਼ੀ ਮਾਰਾ ਗਈ ਹੈ। ਆਵਾਜ਼ ਆਉਂਦਾ ਸਕੀਨਾ ਬੋਲ ਮੈਂ ਫਿਰਾਵਾਂ ਮੋਈਆਂ। ਇੱਕ ਝਿੱਕੀ ਜਿਹੀ ਜਾ ਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਇਆ ਅੰਮਾ ਪਹਿਲੇ ਇਹ ਡਸਾਓ ਸ਼ਿਮਰ ਉੱਥੇ ਜਾਂ ਟੁਰ ਗਿਆ। ਆਲੀਆ ਸੈਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਆ ਗੱਲ ਨਾਲ ਲਾ ਮੇਰਾ ਬੁਰਕਾ ਵੀ ਲੈ। ਆਵਾਜ਼ ਬਜਾਉਂਦੀ ਆ ਗੱਲ ਨਾਲ ਲਾ ਮੇਰੀ ਚਾਦਰ ਵੀ ਲੈ। ਸਕੀਨਾ ਤੈਨ ਕਹਿ ਦੱਸਿਆ ਏ ਜੋ ਤੇਰਾ ਬਾਬਾ। ਸਕੀਨਾ ਧੜ ਨਾਲ ਸਰ ਕੋਈ ਨਹੀਂ ਆ ਉਸ ਵੇਲੇ ਰੁੰਨੀ ਏ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਆ। ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆਦੀਏ ਅੰਮਾ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਖੈਮਿਆਂ ਨੂੰ ਚੌਂ ਪਾਸਿਓਂ ਆਗ ਲੱਗੀ ਹੈ ਅੰਮਾ ਮੇਰੇ ਦਾਮਨ ਨੂੰ ਆਗ ਲੱਗੀ ਹੋਈ ਆਈ ਅੰਮਾ ਮੈਂ ਦੌੜੀਆਂ ਸ਼ਿਮਰ ਕਮੀਨਾ ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਦੌੜਿਆ ਅੰਮਾ ਮੈਂ ਚਾਚੇ ਗਾਜ਼ੀ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਕੋਈ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਆਇਆ। ਮੈਂ ਅਕਬਰ ਫਿਰਾ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਕੋਈ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਆਇਆ। ਬਾਮਾ ਇਸ ਲਾਸ਼ ਚੋ ਆਵਾਜ਼ ਆਈ ਲਈਆ ਸਕੀਨਾ